السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت نال ہوسو۔ جناب، میں اڄ وت نویں ولاگ نال حاضر تھیاں، کیونکہ اڄ میں اپݨی الحمدللہ سبزی دے وچ کھڑاں، جیڑھی میں اے سبزی کاشت کیتی ہے، او لنک میں لا ݙیساں، تساں ݙیکھسو میں کیڑھے طریقے دی سبزی کاشت کیتی۔ الحمدللہ، الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے، اے ٻہوں ہی زبردست، ساݙے کولوں تاں مکݨ چ آندی کائنی پئی، کیونکہ ساݙی چھوٹی فیملی ہے تے ٻہوں زبردست ماشاءاللہ۔ اے بھنڈی ہے پئی وݙی جتنی ہے، اے سامݨے توریاں ہن پیا، او بھینٹا ہے پیا۔ الحمدللہ ٻہوں ہی زبردست اور اچھا رسپانس ݙیندی پئی ہے۔ تے جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے ول تہاکوں چیک کروینداں۔ میں پہلے تہاکوں تے بھینٹا چیک کروینداں، جیڑھا میں تہاکوں نہ چا کے آکھیا تاکہ تہاکوں وی پتہ چلے بھینٹا کیڑھی چیز کوں آکھیا ویندے۔ اے جناب فائنلی میں بھینٹے دے اُتے آ ڳیاں۔ اے ہے بھینٹا، کیونکہ ٻہوں ہی زبردست۔ اے تقریباً میرا خیال ایویں آہدے غالباً 10 کلو تاݨی وی تھی سڳدے، 7-8 کلو۔ ہݨ وی میرے خیال 3-4 کلو دا تھیا پئے۔ تے اے توری ہے پئی، توری جیکوں آہدے ہیں، اے سامݨے ݙیکھ لڳی پئی ہے۔ تے تہاکوں انشاءاللہ ٻہوں ہی زبردست، تے تہاکوں میں بور وی چیک کروینداں، جیڑھے بور نال میں کاشت کیتی ہوئی ہے۔ تے الحمدللہ ایں ٹائم میں اے بھنڈیاں ݙیکھ سامݨے، ماشاءاللہ چیک کریسو۔ اے ٹماٹر دے ٻوٹے، لیکن لائن بیٹنگ ٻدھا سارا کجھ کیتا ہویا ہے، ول وی اے سک ڳئن۔ تے اے سبز مرچ ہے پئی ہک ٻوٹا، اے وتوں ماشاءاللہ لڳے کھڑن۔ تے ٻہوں ہی زبردست الحمدللہ ساݙا چھوٹا جیہاں فیملی اور چھوٹے جیہاں ایندے وچ ٻہوں اچھا رزلٹ ݙیندی پئی ہے۔ تے جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی، بار بار ڳالھ کریندا پیاں، میرے چینل کوں سبسکرائب کرو، کیونکہ دیہات دے رنگ میں تہاکوں سارے چیک کریساں۔ ماشاءاللہ مرغیاں وڄن۔ ہݨ میں ایں ٹائم پہنچ آیاں اپݨے بور دے اُتے۔ تے میں تہاکوں چیک کروینداں بور تے، اے بور لڳا کھڑے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ساݙے کول ݙو دا پاݨی ہے پیا، ݙو دی لائن پاتی کھڑی ہے۔ تے اے بس چیک کریسو تساں۔ تے ماشاءاللہ اے لائن میں سٹی پیاں، اے میرے مال دا گھر آہدا پئے، تہاکوں میں ایندی کپاہ وی کاشت کر کے چیک کرینداں۔ اے تقریباً میرے خیال طور اوں ٹائم تے میرے تے 6، 7، 8 لکھ نال چل ڳیا ہے، لیکن تے ہݨ دا اللہ ہی ڄاݨدے کیا طریقہ ہے کیا نہیں۔ میں ݙیکھ چیک کرینداں تے کیا پوزیشن ہے، تے چیک ہی کروینداں۔ اے الحمدللہ ساݙے علاقے دی خوبصورتی تساں چیک کریسو، کیونکہ ایں جتھاں جتھاں میری وستی ہے، ایں وستی دے وچ صرف ہی میری کپاہ ہے پئی، باقی کپاہیں ہن تے لیکن تھوڑا دور دور ہن پیاں، لیکن انہیں گھراں دے نال میری کپاہ ہے، کیونکہ میرے کوں مال دا وی خیال رکھݨا پوندے، کیونکہ ساݙے کولوں نال مال آندے رہ ویندن، تاں اس وجہ کولوں۔ سو چیک کریسو، اے میرے پاہروں کجھ میں ان تے بھیج ݙتے ہن، میرے ست اٹھ پاہروں ہن، او ان تے ڳئے ودن، کجھ ان تے ٻئی جاہ دے اُتے ڳئے ودن۔ تے اے ماشاءاللہ تساں چیک کریسو۔ ہݨ میں اپݨی کپاہ چ فائنلی جناب پہنچ ڳیاں، کیونکہ بور ہݨ چلیا ہی ویندے۔ تہاکوں اے وی چیک کرویندے ہیں کیڑھے طریقے چلیا ویندے، کیونکہ خرچہ تھی ویندے، لیکن اے روز دی جان چھٹ ویندی ہے، کیونکہ سولر والا سسٹم بہت زبردست ہے۔ جنہیں سولر کائنی لوایا نا، جلدی جلدی ونڄ کے پیسے جمع کراؤ تے سولر لڳاؤ، کیونکہ بجلی کولوں چھٹکارا تھی ویندے۔ تے ابو ہریرہ میرے آہدا پیا، پتہ نہیں او کیا آہدے۔ اے ماشاءاللہ ایندا پاݨی ویندا پیا، ٻہوں ہی زبردست پریشر the پاݨی ہے، ٹائٹ فائٹ۔ اے میری کپاہ ہے، ساری کاشت تھئی آئی ہے۔ تاں میں الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر ادا کرینداں، کیونکہ میرا ایں پھیری کپاہ دا ٻہوں سوہݨا اچھا رزلٹ، اور میں بیجا وی چنڳا منگایا ہے، ٻہوں چنڳی کپاہ ہے۔ تے میں اتھوں کھڑ کے تہاکوں ویو سارا ݙکھینداں۔ الحمدللہ اے میرا لیلا ہے، میں ویسے شوقیہ طور رکھی پیاں، تے اے ویسے اتھیں گھاہ دے وچ چھٹا ودا رہندے۔ تہاکوں میں سامݨے شو کر کے ݙکھینداں۔ میرے والد صاحب ٻیٹھے سامݨے پروں۔ ہاں جی، کیا کرانا ہے؟ کیا کرانا ہے؟ ہیں؟ کیا؟ کون پیچھے تیرے ودے؟ ہیں؟ تیرا فوجی نکلے؟ چکریسیں ایکوں؟ ہاں۔ ماشاءاللہ، اے میری کپاہ رہدی پئی ہے ساری، میں کیونکہ جوان آ ڳئے، توجہ ہی پائے ڳئے، او سامݨے پروں گھرے گھاہ رہدا ہے ٻاجھری جوار دا، تے الحمدللہ ساݙے کولوں ایہو ہی سرسبز ہے پیا، کیونکہ اے ساری زندگی اتھاں خوش تھی کے اساں گزریندے پئے الحمدللہ، کیونکہ شہریں دے وچ رہوݨ اور ساݙے کول ہر درخت رہدا آیا ہے، کیونکہ سکون تے بندہ اپݨے چھاں تے وی ٻہہ سڳدے، سارا کجھ کر سڳدے۔ لیکن بازار شہر دے وچ رہوݨ کیتے بس کمرہ ہویا تے آپ ہی ہوئے، کوئی سر سبز نہیں ملدا۔ کیونکہ تساں اتھوں دی ماحول چیک کریسو، ٻہوں زبردست ہے الحمدللہ۔ تے میں آہدا ودا ہم جو ہݨ وی میں تہاکوں اپݨے سولراں چکر لیوینا، جیڑھا میں پلیٹاں رکھیاں ہن، کیڑھے طریقے پلیٹاں رکھیاں ہن اور کیڑھیاں پلیٹاں ہن۔ تے اے ماشاءاللہ جوان آئے ودن اتھاں۔ تہاکوں میں سولراں وی وزٹ کروینا، کیونکہ میرے سولر وی گھر دے وچ فٹ تھئے پن، لیکن اے میرے چاچے دا بور ہے پیا تے اوندے اتے سولر لڳے پن۔ تے او میں تہاکوں چیک کراں، سیم ہی میرے اے چیزاں ایویں ایں طریقے لڳے پن، کیونکہ سیم میرا بور وی اس طرح طریقے دا ہے۔ تے انویٹر ٻہوں چھوٹے لڳے پن، میرے کول 4.5 دا انویٹر لڳے ہن۔ تے ماشاءاللہ میں ان تے ویندا پیاں تے میرا لیلا کپاہ تے توجہ کریندے، تے میرے والد صاحب کھڑے، او تے کپاہ دے لیلے کوں آوݨ نہیں ݙیندا، او تاں ناراض ہی تھیندے۔ تے میں انشاءاللہ تہاکوں اتھوں ویو چیک کرویندا ہاں۔ تے جنہیں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا یار، جلدی ونڄ کے سبسکرائب کیتا کرو۔ جنہیں میرے پیج کوں فالو کائنی کیتا، جلدی جلدی فالو کرو۔ میرے پیج دے ناں ہے محمد سلمان جانی۔ تے انشاءاللہ ٻہوں ہی زبردست اور اچھیاں ویڈیو آسن، کیونکہ میرے ناغے ٻہوں زیادہ ہوندن، میں بار بار ویڈیو چ آہدا رہ وینداں، کیونکہ میرے کول اتنا ٹائم ہی کائنی ہوندا، تے بس اس وجہ کولوں کہیں ویلے ولاگ اپلوڈ کیتا، کہیں ویلے نہ کیتا۔ تے ماشاءاللہ چیک کریسو تساں اتھوں the view. تے اے بس میں تہاکوں چیک ہی کروینا، اتھوں دا ہک میں پارٹ بݨیساں ونڄ کے، تے ایں ٹائم میں ویڈیو کریندا پیاں بند، ول ملسوں کجھ دیر بعد۔